مسدس دی شکل وچ کجھ ڳالھ تساں لکھے۔ ماشاءاللہ۔ بازاراں دی زینت بݨی جو نساء، دوپٹہ نہ چادر نہ کوئی حیا۔ ہاں، واہ۔ چادر چار دیواری ہک خواب ہا، جنازہ تاں غیرت دا اٹھدا ڳیا۔ واہ۔ شان اپݨی ہے، جمال اپݨا ہے، زبان اپݨی ہے، خیال اپݨا۔ خیال اپݨا۔ واہ، بہت اچھے۔ مسیت ہر ڳلی وچ روشن چراغ، سجدے تے سجدہ کرے ہر دماغ، مگر سوچ وکھری تے اتنا جلال، نی ہک ٻئے کوں بھاندے ایہو جیہاں زوال۔ جان اپݨی ہے، مال اپݨا ہے، زبان اپݨی ہے، خیال اپݨا۔ بہت اچھا۔ بہت اچھا، بہت اچھا۔ پچھیسی ہر ہک توں اپݨا حساب، کوئی ݙیسی کیویں کہیں دا جواب۔ ایہا سوچ رکھو، خود کوں سدھارو، محبتاں ونڈا کے گھر کوں سنوارو۔ تان اپݨی ہے، تال اپݨا ہے، زبان اپݨی ہے۔ واہ بھائی واہ۔ موٹر سائیکل تے ویندے پئے نے، پہلے بندہ مڑ پوندے تے اشارہ پچھے۔ جی، جی۔ ول کوئی نہ کوئی دھماکہ تھی ویندے۔ جی، جی۔ بندے ول میکوں۔ ماشاءاللہ۔ اشارہ پچھے پہلے مڑدا ہے یار، جے ٹکراویں چڑھدے مغز تے خمار، اے غلطی آ تیݙی نہ تھی بے قرار، جے محتاط ہوندا نہ ٹٹدا ٻتھاڑ۔ جان اپݨی ہے، مال اپݨا ہے، زبان اپݨی ہے، خیال اپݨا ہے۔ بہت اچھا۔ کیا بات ہے۔ کیا بات۔ واہ۔ مایوسی نہیں کرݨی چاہیدی، مایوسی دے نزدیک پہنچا ݙیندی۔ سویرا وی تھیسی، کݙہیں رات ڈھلسی، غریباں دا چلہا بالآخر کوں ٻلسی۔ نہ بے آس تھی، آزمائش سمجھ گھن، خدا دی رضا کوں آسائش سمجھ گھن۔ شان اپݨی ہے، کمال اپݨا ہے، زبان اپݨی ہے۔ آخری بند۔ زباں ہے وراثت، ایکوں ڄاݨ سمجھو، ایندی شان عظمت اتے ماݨ سمجھو۔ واہ۔ مٹھے ٻول ٻولو مگر پہلے تولو، اختر دے دل کوں ول ول نہ کھولو۔ سنڄاݨ اپݨی ہے، ملال اپݨا ہے، زبان اپݨی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ چلو، بہت اچھا۔ چلو، چلو۔ اے چھوٹا جیہا قطعہ ہے، چار مصرعے ہن۔ محفلاں وچ ویندے ہیں تے پلیٹاں بھر گھنے ہیں، ول بچا کے سٹ ݙیندے ہیں، خدا دا رزق ضائع کریندے ہیں۔ اوں حوالے نال تھوڑا جیہا۔ کھاوݨ ہک سلیقہ ہوندے جیڑھا سب کوں بھاوے۔ واہ۔ کھاوݨ ہک سلیقہ ہوندے جیڑھا سب کوں بھاوے۔ بھر پلیٹاں کھا نی سڳدا، ادھو ادھ بچاوے۔ واہ۔ ڈونڈی لا کے ٻوٹیاں دی سب دی نظر وچ آوے۔ پیٹ بھری ڳے اکھ نی رڄدی، کیویں تھوڑا کھاوے۔ واہ۔ پیٹ بھری ڳے اکھ نی رڄدی، کیویں تھوڑا کھاوے۔ بچا کچا مال اوندا نہ کم کہیں دے آوے۔ واہ۔ رزق خدا دا ایجھیاں بندیاں توں شرماوے۔ ڈھڈ فٹ بال تاں پہلے ہائی، ہݨ مٹکا بݨدا جاوے۔ کھاندا راہسی او تئیں جب تک مونہوں ٻاہر نہ آوے۔ واہ۔ ڈھڈ اپݨا ہے مال پرایا، ہرگز سوچ نہ آوے۔ ہفتہ ول بیمار تھیسی، ودا ڈاکٹراں کوں سݙواوے۔ واہ۔ واہ۔ حال سݨیندے بکھ نی لڳدی، جے کوئی پچھݨ آوے۔ حال سݨیندے بکھ نی لڳدی، جے کوئی پچھݨ آوے۔ واہ۔ سچ نہ ݙسے باقی سارا، رو رو حال سݨاوے۔ واہ۔ کھاوݨا ہے بس جیوݨ کیتے، سوچ اساکوں آوے۔ واہ۔ کھاوݨا ہے بس جیوݨ کیتے، سوچ اساکوں آوے۔ اختر کولوں پچھ کے ݙیکھو، ہکا روٹی کھاوے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے جی، بہت اچھے۔ اپݨے درد ہر کوئی سݨیندے، واہ۔ سݨاوݨے پوندن۔ بالکل۔ واہ۔ لیکن درد اوہو جیڑھا زمانے دا درد ہووے۔ واہ۔ مؤثر ہوندے۔ بہرحال ول وی لکھݨا تاں پوندے۔ آوݨ والیاں نسلاں پڑھسن اڄ تک جو لکائمی۔ واہ۔ اچھا۔ آوݨ والیاں نسلاں پڑھسن اڄ تک جو لکائمی، ہکو کوڑ لکاوݨ بدلے عمراں ویس وٹائمی۔ واہ۔ واہ۔ رہ نی سڳدے یار بنا، بس ایہو ڳالھ لکائمی۔ واہ۔ درد اندر تے پڑھدا کوئی نی، لفظاں نال ݙسائمی۔ شوق دی پنڈ کوں سر تے چا کے صبراں نال نبھائمی۔ راز محبت والے دل وچ منہ کوں تالے لائمی۔ اے زندگی شاید مک ویندی جو صبر شبیر نہ ݙسدا۔ واہ۔ واہ، واہ۔ اے زندگی شاید مک ویندی جو صبر شبیر نہ ݙسدا۔ صبر ایوب تے اسماعیل دا سارے جڳ کوں ݙسدا۔ عشق دی منزل اوکھی اختر سوچ سمجھ کے آویں، کوڑ مجازی عشقاں کولوں توں دھوکا نہ کھاویں۔ واہ، کیا بات۔ واہ بھائی۔ تھوڑی تکلیف ݙیساں اردو دی وی۔ جی، جی، سر، سر، سر۔ اے ݙو چار شعر ہن اڄ دی سیاست دے حوالے نال، جیڑھا کجھ ݙیہدے پیو، سݨدے پیو تساں۔ خالی ہے پیمانہ تیرا، خالی ہے شربہ۔ واہ۔ شربہ صراحی۔ واہ۔ خالی ہے پیمانہ تیرا، خالی ہے شربہ، کیوں مل نہ سکا تجھ کو تیرا ترکۂ ورثہ۔ اے دین کے پرستارو، سیاست کے نگینو۔ واہ۔ اے دین کے پرستارو، سیاست کے نگینو، اب چھوڑو اداکاری، کرو بند یہ طرفہ۔ واہ۔ کیا تم کو غریبوں کا بھی کچھ حال ہے معلوم؟ کھانے کو میسر نہیں کچھ دال نہ خرفہ۔ واہ۔ کھانے کو میسر نہیں کچھ دال نہ خرفہ۔ خرفہ دال ساگ والا۔ آدم کی یہ اولاد ہے، آدم ہی لٹیرا۔ واہ۔ آدم کی یہ اولاد ہے، آدم ہی لٹیرا۔ اب کون کسے جا کے کہاں دیتا ہے پرسہ۔ واہ۔ مرد کا بچہ ہے، سدھارے گا ملک۔ واہ۔ سنتے ہیں سدھارے گا کوئی مرد کا بچہ۔ سنتے ہیں سدھارے گا کوئی مرد کا بچہ، اللہ نہ کرے اس کا کوئی ڈھیلا ہو پرزہ۔ واہ۔ ایسا بھی نہ لیڈر ہو کرے قوم کو رسوا۔ واہ۔ ایسا بھی نہ لیڈر ہو کرے قوم کو رسوا۔ وہ شیر سمجھتے تھے مگر نکلا وہ گربہ۔ واہ۔ وہ شیر سمجھتے تھے مگر نکلا وہ گربہ۔ نکلا وہ گربہ۔ بہت اچھے۔ وہ گھبراؤ نہ اختر، یہ سیاست کا صلہ ہے۔ واہ۔ ہے نیب کو معلوم کہ کس نام کا ہے قرعہ۔ واہ۔ اور اے ترے شعر ہن انہاں درندیاں دے حوالے نال جیڑھے معصوم زندگیاں نال کھیݙدن۔ واہ۔ تے انہاں کوں قتل کریندے تے پتہ نہیں کتنے ماواں تے کتنے پیو ادھر توں گھن کے ودن۔ انسانیت کے نام پہ دھبا وہ شخص ہے۔ واہ۔ انسانیت کے نام پہ دھبا وہ شخص ہے، شیطانیت کا جسم میں موجود عکس ہے۔ واہ۔ بے جرم و بے خطا وہ معصوم بچپنے۔ واہ۔ بے جرم و بے خطا وہ معصوم بچپنے، جور و جفا کے پیکرو کیسا یہ نفس ہے۔ ایسی ہوس کہ عالم مانگے پناہ جس سے۔ واہ۔ واہ۔ ایسی ہوس کہ عالم مانگے پناہ جس سے، بوز ہو بندر ہو تم، مسکن تمہارا قفس ہے۔ واہ واہ۔ دنیا میں بھی ذلیل اور عقبیٰ میں خوار ہو۔ دنیا میں بھی ذلیل اور عقبیٰ میں خوار ہو۔ خوار ہو۔ قاتل کو نہ سکون، نہ معافی، نہ بخش ہے۔ واہ واہ۔ واہ۔ واہ واہ۔ آل نبی کے حکم کو سن لو یزیدیو۔ واہ۔ آل نبی کے حکم کو سن لو یزیدیو، حرص و ہوس قتال اور حرام رقص ہے۔ ہاں۔ جس کو شعور ملت بیضا کا ہو گیا۔ جس کو شعور ملت بیضا کا ہو گیا، آدم کی وہ اولاد ہی بے عیب نقص ہے۔ واہ واہ۔ دین متین کفر کو بے آس کر دیا۔ واہ۔ دین متین کفر کو بے آس کر دیا، بدبخت کا ضمیر تو پابند قفس ہے۔ انسانیت کا بھرم رکھو گر ہو آدمی۔ واہ۔ انسانیت کا بھرم رکھو گر ہو آدمی، اختر وگرنہ ثمر ملے جو کہ حرث ہے۔ واہ واہ، حرث ہے۔ حرث ہے۔ حرث بیج جیڑھا بندہ بیندے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ اوندا ثمر ملدے۔ آخری چھوٹی جہی غزل ہے، خصوصی سلسلہ۔ لذت درد شناسا تو میرا دل ٹھہرا۔ واہ۔ لذت درد شناسا تو میرا دل ٹھہرا، اور بیگانہ ہر ایک غم سے میرا دل ٹھہرا۔ واہ۔ آرزو جینے کی اس درد کی لذت سے ملی۔ واہ۔ آرزو جینے کی اس درد کی لذت سے ملی۔ لذت سے ملی۔ کیسا دیوانہ محبت میں میرا دل ٹھہرا۔ واہ، واہ، واہ۔ ہے تیری یاد مجھے عکس حقیقی کی طرح۔ واہ۔ ہے تیری یاد مجھے عکس حقیقی کی طرح، دار ہستی میں مصور بھی میرا دل ٹھہرا۔ واہ۔ دام الفت میں جو ہر فکر سے آزاد ہوا۔ واہ۔ دامِ الفت میں جو ہر فکر سے آزاد ہوا، وہ خطا کار، وہ آوارہ میرا دل ٹھہرا۔ اے حقیقت کو سدا راز میں رکھنے والے۔ واہ۔ اے حقیقت کو سدا راز میں رکھنے والے، تیری آیات سے روشن بھی میرا دل ٹھہرا۔ واہ واہ۔ بہت اچھا۔ میں تو ہر حال میں مولا کا عزادار رہا۔ واہ۔ واہ۔ میں تو ہر حال میں مولا کا عزادار رہا، خوش نصیبی کہ تیرے غم کو میرا دل ٹھہرا۔ واہ۔ واہ۔ واہ واہ۔ یہ جو اختر کو ملی قوتِ گفتار جہاں میں۔ ہاں۔ یہ جو اختر کو ملی قوتِ گفتار جہاں میں، ہے مودت کا صلہ جسے بے تاب میرا دل ٹھہرا۔ واہ، بہت اچھا۔